وی ما سرشتہ سلویخ اشرفے سردار لے بوتلو سردار دوئی دا نوجوان وی چی ما سر سلویخ اشرفے دی ما دا تلاشی واغستا حس بھی پیدا نکل دے بیا وی چی گرہ ما سرشتہ سردار دا پوس کئی زوانا تاثر سرشتہ شیخ عبدالقادر جیلانی رحمہ اللہ تعالی علیہ ورد فرمائی آو شتا ما سرہ سلویخ اشرفے دی سردار وی تلاشی واغلی تلاشی واغستا حس پیدا نکل بیا سردار دا تپوس کئی تا ماتا دروغ ہوئے سیدنا شیخ عبدالقادر جیلانی رحمہ اللہ تعالی علیہ چنند یو لسوی زوان بنوم یادی گی حقا وطا فرمائی بخصکی او جلال کی وطا فرمائی دروغ نویم دا خبر بیاو نکی حقا سردار وطا وینو کم زیدی وی زمان دا کمیز دنن موتا ماتا گندلی دی حقا سلویخ اشرفی دنن دی حقا سردار چکلا حقا کمیز دا حقرا وارا ولو سلویخ اشرفی پا حقی کی موجود